باسم لنواصل التحرك. أود أن ألقي نظرة مرحبا يا رب. تسمحين لي؟ أماتس الماتشينا يا لا بأس، لكن لا تتأخر. أساسين ينتظرنا عمل ضد. كثير عند أساسين وصولنا إلى الحربية. اساسين جدا نقعد كان بغداد ام جون بغداد وقت ما تدريب وما ديسك وما معلمين نقطة وقت مهمات هم كانوا مهمات تنفيذ كان أنا محمد هيا. نور برين كرن وجوتن علي جبرنا نوايا فهم كانوا يكون مهمين كي هم كي علي خلاص كان تمام. جماعي من جماعي من هيا. والآن إلى أين سيأخذني قلبي؟ جماعي من هيا. متابعة الطريق هذا انا بالآخر ها بالبخار. طب جماعي من هيا. ما عم تميناك نفسي. طب جماعي من هيا. جماعتي تام كانوا كان جماعتي تام. لكن جماعتي بخرة از بتاني ما جماعتي بخرة. أها. أنا مالك إبراهيم أصفر وروكو. بما نقط جيب بر بما بر وري بجمتا ويك. كل خير كل بريمك ساقا يوش في نكهة نورمالات معنا اسكي عجلاكم ليه خلاص. أيوه. تمام. يو ساري. يوش نكهة نورمالات. ولا تكوني. اوه. أم وقت تاكسي صار يكي اوتوبان بريسكا كانت نوف عوراتو يوش كي مشاهد مألوفة. تحياتي يا بغداد مرة أخرى. صار كارنا كجماوي ها جولي باروتشي. دوك توسي. يا! يا. زنام كان كنا. خالي داريكو. دار الحديد. اوه. نعم. شي. كان حدد موقع. انطلق. دولت تجنيش ترى ديك يورطو. أوه هو داريك. تمام. أبي أبي تبغى قاسم؟ تشرب الكاسينة. تمام. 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 تكن كده كاسينة تشرب؟ ورا بالي يقولك شو مقرر مع تمام نار الناتن. باي باي. لكن باي باي كان بس بالي يقول هامبر. ايه نط الحرتنا. إيه. السلام عليكم. عويه. عويه. بي. لا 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 شو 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 سكر. بجد؟ ليه؟ اكلك شنفير نطة الحر. ايوه شو شو كلا قدام. لا بس خدشاك كلا قدام. تمام. لا. دي معناه قال عم برول فرنا تمام. أوه سلامة سلامة كتيمة كتيمة. تمام معناه ما شري ناخل أزوا مكش السافر يدغرم البردي. سات سات أس كتيمة. ساقنا كل فرما أوه بقولين تديفر مثلا عم بالحال بذكر معناه زي ما شي لي ناخم أزوا رمفر الكشم كبسي إليخم إيرو متشاكيفر تدي بوشش فر متشاكيفر تزوني؟ نسات أس دارمة أوه. قلنا أبو قبضة الحر ها نقام يعني جيوخة تمام؟ نماسي حر داري. اشتاكي عن فر. السلام عليكم. السلام عليكم ورحمة ولا تقولي غلط. ها. بعض المقوم ما يهم. يحقق المكان. هل عثرت على أي شيء؟ ما من هذا الرجل أحد أقرب حلفاء علي. إنه عامل بي. عثرت على شيء. يبدو أن نور قد رسم هذا الحي بالذات وميز منطقة المصانع شمالا بعلامات. ماذا؟ موالون للمتمردين. إذا كان نور قد ز... مفهوم. هذه ليست أدلة قوية لكنها. كنا حذرين. أكل أفكاركم. افتح الاختصاص علي بن محمد هو. بابي تدي. لكن الله داري. Ez kê bergî wan vir? Ala wesît Nûr. Na em bergî wan vî. Ha bu cîmeyê te diye? Noka em kê vê xitim kin. Tamam. Xintekin. Esur ala bîşî. Sen bizim Cümle gelsin. Noka em encam bîşî tamam. ماشي اجي بالجزر ده بجزر يا حبيب. شمك شمك دوي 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 كيف ماشي بريجي. كله. بريجي ماشي داري نجبر. الكرة داري. اونو كان كوفر. ده مارها يا مارها. تكتشم بونورو abi. Ne kadar diyorum ben şurada. عدلوا ماشي شوف عسكونم. Doroti bonare ne? Koçama arada da bir ister. Kıda mı? Tamam. Bismillah. كن عيني يا ابني. شوف عسكونم بابي شوف عسكونم. Tamam. لعل بيشي هو من يحشد الرجال. وإذا سقط أحد شوف وقول قولني. يقف إلى جواره لقد تمزق شملنا وانق هل أنت بيشي؟ Ha. إنني حليف نور، تعرفه صحيح؟ نعم أعرفه، كانوا يطاردونه إلى خارج المدينة حين رأيته آخر مرة. نجا بالكاد لكنه بأمان. وما اسمك؟ باسم. باسم. حسنا. لماذا؟ هل ستنطلق للبحث عن؟ ليس الآن. قد يكون عددنا أقل. سأذهب في هدوء. أطلب من هؤلاء الرجال أن يكونوا متربصين ويرافقوا من نحررهم. إن قومك جميعا يفكرون بنفس الطريقة، لكنها خطة صائبة. يلا إدارة. باي باي يا حبيب. باي باي يا حبيب. دهوكي تام أو كده دهوكي دهوكي. نهار هذا. أكيد هذا بعرف بس يك جو بدي بيني تمام بس كده. يوش يوش. كوني. بالخطر بالمهمة كوبينا شيء كده. لو أنك تعرف ما أعنيه. أنت طلبوا مني بحدة ألا أقول. يا ابنها يا. تاخد داري. بلم ببینه دوازن ببینه معي برضو. بس بس بس. فترات غروب الشمس شاعرية بشكل خاص. مشكلات يا. كما أن يا ويك أزرع على رسلك. كاس منادي ها. كوني. السلام عليك يا صاحبي. هذا راوتشين هذا راوتشين. يا هذا توقف. مهلا لحظة. كاس منادي عندك. كيف؟ كيف ببيع عن كيلو هنا. عن كيلو خير بس بس حرم مناكش. نبيني. نو معي نبيني. هذه خلاص برضه خد شاكرن تميتنا اوكي حربينا كنا تمام. وشاك داري؟ بس جهة نواسي. حرب كاميرا برانا أو جيرة. بارع ورده صائب. تعلمت منه شيئا. ليه؟ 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 تشفرو تنيلو؟ أوه شك مرة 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 بزق. بس كنا كنا ما كفر أو هاي سان والله تشتني. كيوني؟ مرة مرة. مرة مرة. نو نو مش واعي. وي. Oh no, oh no, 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 I don't key. Oh no, no. Oh no, no, ليه؟ اوكي. نقصر الله. عم بدي يجيب أكيد برا. لو تبي شاتنا. مو معصي. تقدر لغوص؟ تك تشاكي إشباها. Çama çama ne bu çakım tibitine. Nana darı eg darı var. Oy. Oni. Roşan. ذلك تصرف غير لائق. Bir kavga. Yavaş yavaş. Fakat döndüm. Dalga gel. اذهب إلى المدينة وعثر على بيش. Naka tişört değil. Ez tişört kaşan. Abnur tuştuna na dubay yak fonor klit dara betazuni. He? Abu tuştetine. بلها بخار شنو سكا أعداء مدرعون عوني مدرع شاتننا. Kuni. Kuni. أوه. أبو تنا في مدرع. بلا هارا شنو. Mümkün. ذلك غريب. Dinle dinle. ببين. Eşek darı nuyune. Eki bu. تكبسة كبسة جي. Snow snow. تشنو تشنو. Merak tişört kaşan. Nana bu dinlemeke. ما كان ذلك؟ هوا بده بینی هوا بده بینی. ده. آه کلید بیروه. Gibi böyle. کلید بیروه. لا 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 كلنا ناخذ كلنا ناخذ بس كده بس كده يا بك والله ما مروح هنا. خوي كر. Gili ben. او کلید بیروه انا تدي. لو Gili başvurdu. ورنا سروريك هي ياك تبرع. لو Ekmek kesin. أوه شعبان هذا. تمام. بحبه يا حبيب. شكرا جزيلا. يلا حبيبي خلص. Oh yeah. لا شوف بابا بقول اصلا لعبه طارو نمشي بلكي انا جي او تذا سيكم جيلك آوا جيلك فوجه یک ببینید کس منو ببینید. تمهل لحظة. دیوار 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 هذا وضعت ببینید دیوار. ها؟ ما الذي؟ سأراك ثانية. مهلا مهلا. لن نخلد إلى النوم أو ما إلى ذلك. حان وقت بس التحرك. بس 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 یکی فصل. هذه. لم يكن شيئا. ما كان ذلك؟ ماذا؟ أي عين. كوكو عيني. اونو کافو همه بونه کنه تزونی یا اجبر ولی خم. Bagus. هذا آخره. لابد أن أجتمع معهم مجددا. انا قام جنبيشي. ماشي. شو ترى؟ انتظر. Anda من هذا. من هنا. تبا، علي الهرب. شو علي الهرب؟ خلاص ما كشتن كيو. بس ما يا عيني. ايش كفتي؟ أنت مثابر يا باسم. والله ما أفعل سوى خدوني. واجبي. سنشهد معا نهاية العلة التي ألمت. لا تبحث اوكي إلا عن سيمهم الغول. جست دوم يتحدث سيمهم الناس جماعة عنه، بحقهم. لكن أحدا لم يره قط. إنه يأخذ أعداء الخلافة ويجبرهم على الحفر في الصحراء. السجناء المتم أسر هؤلاء الرجال مع لكن ليس عليا، لقد أرادوا استجوابه. هل تريني؟ علي برنا. فيما تفكر؟ لقد اقترب. إنها مجرد طريقة واحدة. هل أنت مجنون؟ ماذا أفعل بها؟ إنها عملة خدمة، سيساعدك عربي. من يقدرون قيمتها. قد سأرسل الرجال ليحت. وفقك الله. بارك الله. يتواصل بحثي عن علي، لعل حي الشارع يمدني بأدلة إضافية على ما كان.